أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، اڳين جمعن تي مون توهان جي آڏو عرض ڪيو هيو ۽ مسئلا توهان جي خدمت ۾ پيش ڪيا هئا ميت جي باري ۾. انسان جي ڄمڻ کان وٺي مرڻ تائين شريعت پاڪ اسان جي رهبري ڪئي آ، پر مون اوهان کي جيڪي خصوصي مسئلا ٻڌايا ها اهي انسان جي وفات سان هنن جو تعلق هو، مرڻ کان وٺي دفن ٿيڻ تائين جا مسئلا. ڪافي ڪجهه ڳالهيون جيڪي اهم ۽ ضروري هيون سي مون توهان کي ٻڌايون هيون، پر ٻه ٽي ڳالهيون ضروري رهجي ويون جيڪي منهنجي دل ۾ ارادو ٿيو ته مان اڄ توهان جي خدمت ۾ اهي پيش ڪيان، ڇو ته اهي تمام اهم ڳالهيون هيون ۽ اهم ڳالهه رهجي وڃي اهو مناسب ناهي. سڀ کان پهرين ڳالهه ميت جي جنازي جي نماز، ان باري ۾ مان توهان کي عرض ڪونه ڪري سگهيو هوس. ۽ ٻيو اهم سوال آهي جنازي جي نماز کان بعد ۾ دعا. اڄ ارادو آهي ته اوهان جي خدمت ۾ اهي ٻه ڳالهيون عرض ڪيان. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پياري حبيب جي صدقي توهان ئي اسان کي حق ٻڌڻ ۽ حق تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. منهنجي لاء دعا ڪيو ته رب ڪريم جل جلاله امن والو مون گنهگار کي حق چوڻ جي توفيق عطا فرمائي. درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. صلاة شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جي امت جي لاء هر مسئلي جي رهبري رهنمائي فرمائي. سبحان الله. قرآن پاڪ جيڪڏهن ڪنهن ڳالهه جو اجمال بيان ڪيو ۽ تفصيل نه ٻڌايو ته وري نبي ڪريم جي ذات بابرڪات ان جو تفصيل بيان فرمايو آ. الله تعالي جل جلاله امن والو پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آ، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا، جو ڪجهه منهنجو پيارو رسول ڪريم صلي الله عليه وسلم اوهان کي ڏي اهو وٺو، ۽ جنهن شيء کان توهان کي الله جو رسول منع فرمائي تنهن کان روڪجي پئو. الله جي حبيب پاڪ عليه السلام جي ذات بابرڪات اسان کي فرمايو آ ته منهنجي رسول کان وٺو ۽ منهنجي رسول پاڪ جي منع تي روڪجي پئو. سبحان الله. خدا جو رسول جيڪا شيء ڏي اها اسان کي وٺڻي آ. خدا جو رسول پاڪ صلي الله عليه وسلم اسان کي جنهن شيء کان جهلي، ان کان اسان کي روڪجي پئڻو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات انسان جي مرڻ کان بعد ۾ اسلام ۽ شريعت ۽ نبي پاڪ عليه الصلوة والسلام اسان جي مٿان لازم ڪيو آ ته ميت جي مٿان نماز پڙهڻ واجب آ. ضروري آ پر واجب اهو فرض جي معنيٰ ۾ آ. عام طرح سان فقه جي ڪتابن هن کي واجب بمعنيٰ فرض جي لکيو آ ۽ ان کي فرض جي ان قسمن ۾ لکيو ويو آ جيڪو فرض ڪفايه آهي. هڪڙو فرض هوندو آهي فرض عين ۽ ٻيو هوندو آهي فرض ڪفايه. فرض عين ان کي چئبو آ جو هر حال ۾ هر وقت ۾ هر هڪ کي پڙهڻو ئي پڙهڻو آ. جيئن نماز پنج وقتي آ. اها فرض عين آ، اها ڪنهن به حالت ۾ معاف ٿيڻي ڪانهي ڪا، هر هڪ کي پڙهڻي آ، امير کي پڙهڻي آ، غريب کي پڙهڻي آ، بيمار کي به پڙهڻي آ. ۽ فرض ڪفايه ان کي چئبو آ. فرض ڪفايه جو مفهوم اهو آ ته آهي فرض سڀني تي پر جيڪڏهن ان مان چند فرد مسلمانن جا ڪجهه مسلمان ان فرض کي ادا ڪن ته انهن ٿورن جي ادا ڪرڻ سان باقي ٻين تان بار لهي ويندو آهي. اهو آهي فرض ڪفايه. معنيٰ ٿورن ماڻهن جي ادا ڪرڻ سان ٻين جي لاء به ڪافي ٿي وڃي ۽ ٻين تان به اهو بار لهي وڃي ته جنازي جي نماز جيڪا ميت جي مٿان پڙهي وڃي ٿي اها فرض آ ۽ فرض ڪفايه آهي. اگرچه هن کي فقه جي ڪتابن يا ڪن حديثن واجب لکيو آ پر سڀني مفسرن جو اهو چوڻ آ ته اهو وجوب بمعنيٰ فرض جي آ. قرآن پاڪ ۾، حديثن ۾، تفسيرن ۾، تشريحن ۾ اهڙا گهڻائي مثال ايندا آهن. الله تعاليٰ جل جلاله امن والو مسلمان جي مٿان نماز کي فرض ڪفايه قرار ڏنو آ. خدا پيو خير ڪري مسلمان مان فرض ڪيو هن ڳوٺ مان ڪو ماڻهو گذاري ٿو وڃي. ته ان جي وفات کان بعد ان جي نماز جنازي جي سڄي شاهپور چاڪر وارن جي مٿان فرض آ. هر مسلمان عاقل بالغ جي مٿان ان جي مٿان نماز پڙهڻ فرض آ. جيڪو به مسلمان هجي شهر ۾ رهي ٿو، شهر جو ماڻهو گذاري ويو آ، ان شهري ماڻهوء جي سڀني شهرين جي مٿان نماز پڙهڻ فرض آ، پر آهي فرض ڪفايه. ڪفايه معنيٰ سڄي شهر جي بجاء 50 سئو ماڻهن وڃي هن جو جنازو پڙهيو ته ٻين تان بار لهي ويو، پر جي ڪنهن به نه پڙهيو ته سڄو شهر گنهگار ٿيندو. الله تعاليٰ جل جلاله امن والو جي پياري حبيب صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات تمام جنازي جي نماز کي اهميت ڏيندا ها. حديث پاڪ ۾ ايندو آهي ته مديني پاڪ ۾ هڪڙو شخص هو، ڪنهن حديثن ۾ عورت جو ذڪر آهي، ڪنهن ۾ عورت کان بعد مرد جو ذڪر آهي، مسجد نبوي ۾ خدمت ڪندو هو، اتفاق سان رات جي ٽائيم تي گذاري ويو. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ان کي غسل ڏنو، ان جي نماز جنازي جي پڙهي، پر حضور ڪريم کي ننڊ مان نه جاڳايائون، ان نيت سان ته حضور صلي الله عليه وسلم کي آرام ڇو ڦٽائجي، پاڻ ڪريم عليه الصلوة والسلام هن مهل ننڊ ۾ هوندا، فرض ڪفايه آهي، اسان ادا ڪنداسين ٿي ويندو، هاڻي محبوب کي آرام مان ڦٽائي ننڊ جاڳائي ۽ وٺي اچي جنازي ۾ شريڪ ڪيون، هاڻي اچو ته هن جي پاڻ جنازي جي نماز پڙهي هن کي دفن ڪري اچون. صحابه ڪرام ان جو جنازو پڙهيو، جنازو پڙهي ان کي دفن فرمايو، دفن فرمائي هو صبح جي ٽائيم تي موٽي آيا، ڪنهن حديث روايت ۾ ائين ايندو آهي ته پاڻ ڪريم هن جي قبر وٽان لنگهيا ته اوچتو تازي قبر ڏسي پڇيائون ته هي ڪنهن جي قبر آهي؟ ڪن وري روايتن ۾ ائين ايندو آهي ته پاڻ هن کي مسجد نبوي ۾ غير حاضر ڏسي پڇيائون ته فلاڻو ڪونه ٿو نظر اچي ڪاڏي ويو آهي؟ صحابه ڪرام عرض ڪيو يا رسول الله! رات گذاري ويو هو، هن جي جنازي جي نماز به اسان پڙهي، دفن به ڪيو، پر اوهان کي ان جي ڪري ڪونه ٻڌايوسين ته اوهان جي آرام ۾ خلل ايندو. الله تعاليٰ اها نماز ڪفايه فرض فرمائي آ، اسان ادا ڪيون ته سڀني تان ادا ٿي ويندي، ان جي ڪري اسان توهان کي ڄاڻي واڻي ڪونه ٻڌايو توهان جي آرام ۾ خلل نه اچي. حضور پاڪ عليه السلام جن فرمايو، منهنجي ننڊ جو خيال توهان نه ڪيو ها، اوهان کي کپي ها ته ڪهڙي به ٽائيم تي اوهان هن جو جنازو تيار ڪيو هيو، اوهان مون کي ٻڌايو ها ته مان محمد هن جو جنازو پڙهان ها. سبحان الله. ۽ هن جي نماز ۾ شريڪ ٿيان ها، هن جي لاء مغفرت گهران ها، اوهان ڇو نه مون کي ٻڌايو؟ حبيبن ڪريمن جي ذات بابرڪات ائين به فرمايو، اوهان هن جي نماز پڙهي ڇڏي آ، اوهان هن کي دفن به ڪري ڇڏيو آ، هاڻي شريعت ۾ دوبارو جنازي جي ضرورت ڪانه پوندي آ، نماز ٿي وئي سا ٿي وئي، پر مان پنهنجي طرف کان شفقت خاطر هن جي قبر جي مٿان به نماز پڙهڻ جي لاء هلان ٿو. هلو ته هن جي قبر جي مٿان هلي جنازي جي نماز ادا ڪيون. شريعت پاڪ جو مسئلو آ، اهو توهان ذرا ياد ڪجو. اتفاق سان جيڪڏهن ڪنهن غلطيء سان ڪنهن سبب جي ڪري جنازي تي نماز پڙهي نه ٿي سگهجي، مثال نماز پڙهائڻ وارو ڪونه ٿو ملي يا وري ڪڏهن ڪڏهن مسلمان کي ڌوڪو ٿيندو آ. عام طرح سان اوهان ٻڌو ڏٺو آ ته ڪڏهن ڪڏهن اسان جا مسلمان ڀائر غصي ۾، ڪاوڙ ۾ يا زهر کائي ڇڏيندا آهن يا ڦاهو کائي مري ويندا آهن يا پنهنجي پاڻ کي بندوق هڻي ماري ڇڏيندا آهن، خودڪشي ڪندا آهن. پوء وري عام طرح سان ماڻهو چوندا بابا هاڻي ان جو جنازو جائز ئي ڪونهي، پاڻ ماريو اٿس. يا وري ڪنهن ٺڙڪو ملان جي ور چڙهي ويندا. اهو ٺڙڪو هن کي چوندو بابا جنازو جائز ئي ڪونهي نيو. ڇا جي ڪري هن کي شريعت جي خبر ڪانهي نه سائين تڏهن ٿو ٺڙڪو چوانس. شريعت جي خبر هجيس ها ته ائين ڪونه ڪري ها. جنازو صرف ڪافر جو ڪونه پڙهبو مسلمان جو پڙهبو. سبحان الله. پر جيڪو خودڪشي ڪري ٿورو آواز گهٽايو. جيڪو خودڪشي ڪري اهو ڪافر ناهي. سمجهو ٿا نه بابا جنهن خودڪشي ڪئي اهو ڪافر ناهي اهو گنهگار آ ڪبيرو گنهگار آ هن وڏو گناهه ڪيو آ وڏي خطا هن ڪئي آ وڏو هن ڏوهه ڪيو آ پر ڪافر ناهي. هن جي ڪافر ناهي ته هن جو جنازو پڙهبو، جنازو نه پڙهبو ڪافر جو، مسلمان جو جنازو پڙهبو هر حالت ۾. هاڻي هو شخص جڏهن ته گنهگار آ، خودڪشي ڪئي اٿئين ۽ هن کان غلطي ٿي وئي آ، خطا ٿي وئي آ، هن گناهه جو ڪم ڪيو آ ته هاڻي ڪهڙو به گنهگار آ پر هن جو جنازو پڙهيو ويندو. اهو مسئلو توهان ياد ڪيو ته جيڪڏهن ڪنهن ماڻهوء خودڪشي ڪئي هجي الله پناهه ڏي، الله تعاليٰ اهڙي موت کان بچائي، وڏو گناهه آ، ڪبيرو گناهه آ، سخت گناهه آ، پر آهي مسلمان ڪافر ناهي، ڀلي خودڪشي ڪري پر مسلمان تي لازم آ ته ان جو جنازو پڙهبو. هاڻي اهڙو ڪو واقعو ٿي پوي ۽ اوهان کي ڪو ملا ٻڌائي ته بابا هن خودڪشي ڪئي آ هن جو جنازو نه پڙهو ۽ اوهان هن کي پوري آيا آهيو. هاڻي ڇا ڪبو؟ ان جي باري ۾ محبوبن ڪريمن جي شريعت پاڪ جا ٻه حڪم آهن. پهريون پهريون حڪم اهو آ ته جيڪڏهن سرديء جي موسم آ، سياري جي موسم ۾ دفن ٿيو آ ته هن جي قبر جي مٿان ٽي ڏينهن ٽي راتن جي مفاصلي تائين نماز پڙهڻ جائز آهي. دفن ٿيڻ کان به پوء ٽي ڏهاڙا ڀلي گذري وڃن، ٽي راتيون ڀلي گذري وڃن ته به هن جي قبر تي وڃجي ۽ باقاعدي قبر جي مٿان بيهي جنازي جي نماز پڙهجي، جيئن عام طرح سان اڳيان پيش امام بيهاري قطارون ٺاهي نماز پڙهبي آ. نبي ڪريم جي ذات بابرڪات جي شريعت اسان کي ٻڌايو ته اهڙي طريقي سان جيڪڏهن غلطيء سان ڀل ۾ ڪو ماڻهو دفن ٿي ويو آ ۽ جنازو توهان نه پڙهايو آ، نه پڙهيو آ ته هاڻي سياري جي موسم ۾ هن جي قبر تي ٽي ڏينهن ٽي راتيون نماز پڙهي سگهجي ٿي ۽ پڙهجي. پر جيڪڏهن گرمي جي مند آ ۽ ماڻهو کي دفن ڪيو ويو آ ته ان جي لاء ڪتابن لکيو آ ته هڪ ڏينهن ۽ هڪ رات معنيٰ اٺن پهرن تائين ان جي قبر جي مٿان قبرستان ۾ جنازي جي نماز پڙهي ويندي. ان ۾ حڪمت ڪهڙي آ؟ اها حڪمت هي آ ته انسان جو جسم گرميء جي موسم ۾ اٺن پهرن ۾ ڦاٽي پوندو آ. سرديء جي موسم ۾ قبر جي اندر ٽي ڏينهن ٽن راتن کان بعد ۾ سجي ڦاٽندو آ. ميت جي لاء شرط آ ته جنازو هن تي پڙهبو پاڪ جسم جي حالت ۾. غسل ان جي ڪري ڏنو ويندو آ ته هن جي جسم کي پاڪ بنايو وڃي. الله تعاليٰ جل جلاله و من والو جي پياري حبيب صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ. توهان ميت کي غسل ڪنهن امانت دار کان ڏياريو، اهڙي عزيز کان ڏياريو، اهڙي پنهنجي پياري مائٽ کان ڏياريو ته جيڪڏهن هن ميت جي جسم جي اندر ڪو عيب هجي، ڪو نقص هجي، ڪا خرابي هجي ته تڙ ڏيڻ وارو اهڙو امين هجي جو هن جي عيب کي نه اگهاڙي، ٻين کي نه ٻڌائي، امانت رکي هن جا عيب ڍڪي ته الله هن جا عيب ڍڪيندو. سبحان الله. پر جيڪڏهن امانتدار ناهي ۽ وات ڦاٽوڙو آ، اڙي جنازي کي وهنجارڻ ويس، ڪنو ٿيو پيو هو. ماڻهو عام طرح سان گلائون ڪندا آهن، ننهن وڏا ٿي ويا هئس، وات ٽڙيو پيو هوس، فلاڻي شڪل هن جي هيئن ٿي پئي. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، اهو ميت جا عيب ٿو اگهاڙي، مان الله هن جا عيب اگهاڙيندس. تنهنجي ڪري ميت ۾ جيڪڏهن ڪو توهان کي عيب نظر اچي به ته خدا جي محبوب پاڪ فرمايو آ ته ان جا عيب ظاهر نه ڪيو، ان جي ڪري حڪمت آ ته تڙ پنهنجو ڏي. پٽ آ ته حقدار پٽ آ پهرين پٽ ڏي، پر جي ان کي پٽ نه آهي ته ٻئي نمبر تي هن جو پيء آ، پنهنجي پيء کي حق آ ته پنهنجي اولاد کي تڙ ڏي. پر جي اولاد نه پيء به هن کي ناهي ته هن جو ڀاء آ، هن کي ڀاء پرتڙ هجي، پر جي ڀاء به ويجهو ناهي عزيز قريب آ، ڪو سئوٽ ماسات آ ته ان جو حق آ. افسوس مسلمان! اڄ ڪلهه اسان مسلمانن طريقو ٺاهي ڇڏيو آ، ماڻهو مري وڃي چي ملان کي وٺي اچو. پوء مولوي صاحب ڀلا واندا ته ڪونه ويٺا آهن توهان جي ويهجارڻ جي لاء. جيڪڏهن ڪو مولوي چئي بابا مان ٻار ٿو پڙهايان يا مون کي فلاڻي پاسي ڪم آ يا بابا آئون هيڏي وڃان ٿو، هر هڪ کي دنيا جو ڪاروبار آهي، پوء وري ڇا چوندو ابا هاڻي ملن جو به پيٽ ڀرجي ويو اٿو. ملن جو پيٽ ڀريو آ جو تنهنجي ميت کي نٿا وهنجارن ۽ تو وارو خالي آ جو تون پنهنجا وهنجاريندو ٿو وتين. تنهنجي معنيٰ ته ملو وهنجاريندو ئي پيٽ جي ڪري آ ته پيٽ کي ڀريان. باقي جي ميت کي نه وهنجاري ته ملي وٽ ماني ڪانهي ڪا. ڪيڏي جهالت آ، ڪيڏو اسان ۾ غلط رواج پئجي ويو آ. الله جو حبيب فرمائي ته پنهنجو پنهنجي کي وهنجاري. عزيز عزيز کي تڙ ڏي، ڇو ته عزيز عيب ڏسندو ڍڪيندو، پرائو عيب ڏسندو ڪونه ڍڪيندو. نبي فرمائي ته توهان پنهنجن کي وهنجاريو، اوهان وري ملي تي ڪاوڙيا ويٺا هجو. ثواب آ. منهنجا ادا اجر آ، اهو ثواب جيڪڏهن ملو نه ٿو ڪمائي ته تون ڪماء، توکي به الله تعاليٰ جي ذات بابرڪات مسلمان ڪيو آ، تو ڪلمو ڀريو آ لا اله الا الله محمد رسول الله، تنهنجي مٿان به لازم آ تون لازمي طرح پنهنجي عزيز کي پاڻ تڙ ڏي، ڇو ته پاڻ تون عيب ڏسندين ڍڪيندين ٻيو عيب ڪونه ڍڪيندو. الله جي پياري حبيب صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ، اذڪروا محاسن موتاڪم، جيڪڏهن ڪو توهان جو عزيز مري وڃي، اوهان جو ڪو مٽ مائٽ گذاري وڃي، الله جي حبيب فرمايو آ ته هن جون جيڪي نيڪيون هجن سي توهان ٻڌايو، پر ميت جا عيب نه ٻڌايو، جيڪڏهن عيب هجن ته ڍڪيو، الله توهان کي ڍڪي ڇڏيندو. آمين. تڙ. اهو ڏي جيڪو ويجهو عزيز آ. غسل اهو ڏياري جيڪو پنهنجو مائٽ آ. غسل ڏيارڻ جو طريقو توهان کي منهنجا پيارا دوست مختصر مان عرض ڪيان ته غسل به ائين ڏياربو آ ته جهڙي نموني سان پاڻ ماڻهو وضو ڪندو آ ته ميت کي به وضو ڪرائبو. سبحان الله. پهرين هن جي پيٽ کي آهستي آهستي آروس ڏبي. جيڪڏهن ڪا اندر خرابي وغيره هوندي اها خارج ٿي وڃي، ڀتر کڻي استعمال ڪري هن کي صفائي ڪجي، ان کان بعد ۾ ميت کي طهارت ڪرائجي، طهارت ڪرائڻ کان بعد ۾ هن جي باقاعدگي سان منهن ڌوئجي، منهن ڌوئڻ کان پوء ٻانهون ڌوئجن، ٻانهون ڌوئي هن جي مٿي تي مک ڪجي، مٿي تي مک ڪري ميت کي باقاعدي پير ڌورائجن، جيئن وضو ڪرائبو آهي، ان وضو ڪرائڻ کان بعد ۾ وو سڄي پاسي پاڻي لاهجي، وري کٻي پاسي پاڻي لاهجي. پاسيرو ڪري پٺي ڌوئجي، پوء سڄي جسم کي صاف ڪجي. الله جي حبيب پاڪ فرمايو آ ته خوشبودار پاڻي هجي، ٻير جا پن ڪاڙهي ان ۾ وري ڪهڙو شيء رکيل اهڙي آ جو ٻير جو پن ڪاڙهبو آ ته جسم تان مر مير لهي ويندي آ. صابڻ سان، خار سان، ڊٽول سان، ڪنهن خوشبودار شيء سان، اڄوڪي زماني ۾ نيون نيون شيون اچي ويون هن، وهنجارڻ به جائز آ، منع ڪانهي ڪا، پر سنت پاڪ طريقو اهو هو، اڳئين زماني ۾ محبوبن کان هلندو ٿي آيو ته ٻير جا پن روڙي، اهي وجهي ٿانء ۾ ڪاڙهي گرم ڪري، ان سان ميت کي وهنجاربيو هو، ان جي ڪري جو ٻير جو پن صابڻ وارو ڪم ڪندو آ. آخر ۾ هن کي خوشبو لڳائجي، وري هن کي ڪفن پارائجي. ۽ ڪفن پارائڻ جو به عجيب غريب طريقو آهي، صلات پڙھ ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. اوهان کي خبر آ ته مرد کي ٽي ڪپڙا ڏبا آهن. گهڻا؟ مرد کي ٽي ڪپڙا. هڪڙي گوڏ، ٻي ڪفني، ٽين چادر. گهڻا ڪپڙا ٿي ويا؟ پهرين پهرين ٿڌا، اصل نه چئجو. ٽي ڪپڙا، پهرو پهرو ڪپڙو، گوڏ، ابا ڇا؟ چئو ته سهي، ياد بيهيو، سکو. ملا نه مليو ته پاڻ ڪم ڪيو. پهرين پهرين ميت جي آ گوڏ، ٻئي نمبر ۾ هوندي آ هن کي خفني جيڪا پارائبي آ، ٻه، ٽئين نمبر تي هوندي آ سڄي چادر جيڪا جسم کي ويڙهبي آ. اوهان کي خبر آ ته اها جيڪا چادر هوندي آ سا سڀن کان مٿان هوندي آ. پر پهرين پهرين ميت کي وهنجاري کٽ تي ڇا وڇائيندؤ؟ چادر. پهرين پهرين رليء جي مٿان اها جيڪا وڏي فل چادر آهي اها وڇايو. نمبر ٻه، پيرن واري پاسي ڏي گوڏ رکو. نمبر ٽي، ميت جي لاء خفني رکو. هاڻي ان خفني جي مٿان ميت کي سمهاريو. پوء جڏهن خفني جي مٿان ميت سمهاربو، جيڪو وچ تي چير ڏبو آهي، اهو چير ڳچيء مان ٽپائي، ڪجهه ڪپڙو پوئتي ڪبو، باقي هن جو ڪپڙو ايترو وڏو هجي، جيڪو پيرن تائين هيسي تائين اچيس. پر جيڪڏهن ڪپڙو ٿورو آ، مجبوري آ، گوڏن تائين آيو ته به جائز آ. پر مسنون طريقو آ ته اها خفني وارو ڪپڙو ڪجهه هيئن پوئتي وريل هجي، ڳچي ۾ چير هجي ۽ پڇاڙي اها هيٺ پيرن تائين اچي وڃي. ان کان اڳ ۾ جيڪو توهان ان کي گوڏ ٻڌائيندؤ، گوڏ ٻڌائڻ کان بعد ۾ خفني مٿان رکندؤ، خفني مٿان ورائڻ کان بعد ۾ اوهان هن جي چادر جا پلئه ورائيندؤ. پر پلون ورائڻ جو به پياري نبي طريقو ڏسيو آ ته پهرين کاٻي پاسي جسم تي وراء، مٿي پاسي ساڄو پاسو وراء. يعني جسم کي لڳل پهرين کاٻو پاسو هجي ۽ مٿان مٿان هجي ساڄو پاسو. يعني جيڪڏهن کولڻو پوي ته پهرين وري ساڄو پاسو کلي پوي. اهڙي طريقي سان ان کي ڪفن پارايو. الله جي حبيب صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات فرمايو، اوهان ڇو نه مون کي ٻڌايو ته مان هن جي جنازي جي نماز پڙهان ها؟ پوء حضور ڪريم جي ذات بابرڪات ان صحابي سڳوري جي قبر تي اچي جنت البقيع جي مقام ۾ قبر تي پاڻ نماز پڙهائي. سبحان الله. اوهان ٻڌي آيا آهيو ته جيڪڏهن سيارو آ ته ٽي ڏهاڙا هن تي قبر تي نماز پڙهبي، جي اونهارو آ ته اٺ پهر هن جي قبر تي اٺن پهرن تائين ان دوران ۾ نماز پڙهي سگهبي، بشرطيڪ نماز جنازي جي ڪنهن نه پڙهي هجي، ائين غلطي سان دفن ٿي ويو هجي ته پوء ٻه صورتون توهان کي ٻڌايم، پر ڀلا جيڪڏهن اوهان جنازي جي نماز هڪ دفعو پڙهي آ ته ڄاڻي واڻي دوبارو ٻي نماز پڙهڻ جائز ڪانهي، ضروري به ڪانهي، پر منهنجا پيارا دوست حبيبن ڪريمن پنهنجي شفقت ۽ مهرباني جي ڪري نماز پڙهائي. سبحان الله. ته هي مسلمان منهنجي دعا کان، منهنجي جنازي جي نماز کان، مون واري رحمت کان خالي نه وڃي، مان محمد ڪريم به هن جي مٿان نماز پڙهايان ته جيئن الله تعاليٰ جي ذات بابرڪات هن کي نعمت نصيب فرمائي. الله جو نبي نماز پڙهائي اها ٻيڙا پار ٿيندا يا نه ٿيندا؟ بيشڪ ٿيندا. درود شريف بلند آواز سان پڙهندا. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارك وسلم. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، الله تبارڪ و تعاليٰ جي پياري حبيب صلّي اللّٰه عليه وسلّم اسان کي ٻڌايو ته ميت جي مٿان جنازي جي نماز پڙهڻ فرض ڪفايه آهي. سڄي ڳوٺ مان جيڪڏهن چند ماڻهو پڙهن ٿا ته ٻين تان ادا ٿي ويندي. ان جنازي جي نماز جا چار رڪن آهن، چار. گهڻا رڪن آهن؟ چار. يعني چار تڪبيرون. اهي رڪن آهن ان جا. تڪبير تحريمه ۽ سلام کان سوا. هن جا رڪن هن چار، چار تڪبيرون چيون وينديون هن. پهرين پهرين ماڻهو نيت ڪري جنازي جي الله اڪبر ڪندو آ. هاڻي اها ته هونء ئي نماز جي شروع جي تڪبير آ. ان الله اڪبر کان بعد ۾ دعا پڙهبي آ ثنا واري، سبحانک اللهم وبحمدک وتبارک اسمک وتعالي جدک، پر اتي اکر وڌائبو آ وجل ثناؤک ولا اله غيرک. هاڻي اها چئي پوء تڪبير هڻبي الله اڪبر، اها پهرين تڪبير آ. سبحان الله. پر ان جنازي جي تڪبير ۾ هٿ ڇڏڻا به ناهن، هٿ کڻڻا به ناهن. عيد نماز ۾ تڪبيرن ۾ هٿ کڻبا آهن، وري ڇڏبا آهن، الله اڪبر وري کڻبا آهن، وري ڇڏبا آهن. اهو عيد جي نماز آهي، ليڪن جنازي جي نماز جي لاء حڪم آهي ته الله اڪبر ڪري توهان جيئن جو بيهي رهو، تڪبير چوندا رهو پر رفع يدين نه ڪندا رهو. پهرين تڪبير سبحانڪ الله کان بعد ۾. ٻئي نمبر تي درود پاڪ پڙهيو ويندو. محبوب ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات تي جيڪو نماز ۾ دعا پڙهندو آهي، درود پڙهندو آهي، اللّٰهم صلّ عليٰ سيّدنا محمّد ڪما صلّيت عليٰ ابراهيم وعليٰ آل ابراهيم انّڪ حميد مجيد اللّٰهم بارڪ عليٰ محمّد وعليٰ آل محمّد ڪما بارڪت عليٰ ابراهيم وعليٰ آل ابراهيم انّڪ حميد مجيد. ان ۾ ٿورا لفظ ڪي وڌائبا به آهن، پر جيڪڏهن ڪنهن کي نٿا ڏانء اچن، اهي درود ابراهيم جيڪو عام نماز ۾ پڙهيو ويندو آهي، اهو پڙهي هاڻي وري ٻي تڪبير هڻندو، اهو ٻيو رڪن ٿي ويو. ان کان بعد ۾ دعا گهربي، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وڪبيرنا وذڪرنا وانثانا اللهم من احييته منا فاحيه علي الاسلام ومن توفيته منا وتوفه علي الايمان الله جي حبيب پاڪ فرمايو هاڻي اها دعا گهري وري آخر ۾ چوٿين تڪبير چئو الله اڪبر. هاڻي چارئي رڪن ٿي ويا، ان کان پوء توکي سلام ورائڻو آ، بيٺي بيٺي سلام وراء، السلام عليڪم ورحمة الله، السلام عليڪم ورحمة الله، پر جيڪا آخري دعا آهي اها ٽي قسم آ، درود پڙھ ته عرض ڪري ڇڏيان. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. وري ٻيو دفعو درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا محمد وعلي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم آخري جيڪا دعا آهي جنازي جي سا ٽي قسم آهي. هڪڙي بالغن جي لاء مرد هجي توڙي عورت، مرد بالغ آ ته به ان جي دعا ساڳي آ، جي عورت بالغ آ ته ان جي لاء به دعا ساڳي آ جيڪا مون پڙهي. اللهم اغفر لحينا وميتنا اها مرد جي لاء به ساڳي عورت لاء به ساڳي پر هجن بالغ. هڪ دعا. ٻي دعا جيڪڏهن ٻارڙو آ ۽ ڇوڪرو آ ته ان جي دعا جا اکر ٻيا آهن پر جيڪڏهن ٻارڙو آ پر ڇوڪري آ ته هن جا اکر وري ٽيا آهن. ڪل دعائون گهڻيون ٿيون؟ ٽي دعائون ٿيون. اهي ٽي دعائون آخر ۾ پڙهبيون هن، پر اهي پڙهبيون هر هڪ جي حساب سان. بالغ ميت آ ته ان جي لاء اها دعا پڙهبي، نابالغ ڇوڪرڙو آ ان ڇوڪري واري دعا گهربي، بالغ نابالغ ڇوڪري آ ته ڇوڪري واري دعا گهربي. تمام ٿورڙا لفظ آهن، اکر ساڳا آهن، رڳو ضمير مٽائڻو پوندو آ. اللهم اجعله لنا اجرا الله تعاليٰ سائين کي عرض ڪبو آ مولا هن ٻار کي اسان جي لاء اجر اجر بناء. جيڪڏهن ڇوڪرو آهي ته چئبو اللهم اجعله لنا اجرا پر جي ڇوڪري آهي ته چئبو اللهم اجعلها لنا اجرا. هتي اللهم اجعله ۽ ڇوڪري لاء اللهم اجعلها. اکر رڳو ضمير جو فرق اچي ٿو وڃي پيو. نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، اوهان اهڙي طريقي سان ميت لاء دعا گهر، نماز پڙهو، نماز پڙهي سلام ورايو، سلام ورائڻ کان بعد ۾ هاڻي ڇا ڪجي، اهو مسئلو اهم آ، ضروري آ، اڄ مان توهان کي اهو ٿو ٻڌائڻ چاهيان، ڪافي ٽائيم گذري ويو پر مختصر جيڪو ٽائيم بچيو آ اها ڳالهه ذرا سوچو ٻڌو، ان جي ڪري اهم آ جو ان مسئلي تي عام طرح مولوي اختلاف ڪندا آهن. هڪڙا اهي مولوي صاحب آهن جيڪي چوندا آهن ته بابا صفون ٽوڙيو، ميت جي ويجها اچو، ڪل پڙهو، الله جي درگاهه ۾ دعا گهرو. پوء جنازي جي سلام کان پوء صفون ٽوڙبيون آهن، ميت کي ويجهو ٿبو آهي، ڪل ماڻهو پڙهندا آهن. پوء دعا گهربي آ. ٻيا وري مولوي چوندا آهن اسان کان گهرڻ ۾ ڪو گناهه ته ڪونهي. بابا بدعت آ. نبي سائين ڪونه گهري آ. اصحابن ڪونه گهري آ. اسلام ۾ آهي ئي ڪونه پوء جڏهن آهي ڪونه ته ڇو گهرون؟ اوهان نبيء جي پٺيون آهيو يا مولويء جي پٺيان؟ نبي ڪريم صلي الله عليه وسلم جي پويان. ڏاڍي ته چئو ادا. نبي ڪريم جي پويان. پوء جڏهن مولوي صاحب ٿو چوي. ته نبي سائين ڪونه گهري آ ته اسان به ڪونه گهرنداسين. نبي ڪريم عليه السلام نه دعا جي لاء حڪم ڪيو آ ته اسان ڪونه گهرنداسين. هاڻي هڪڙا مولوي هن جيڪي چون ٿا صفون ٽوڙيو، قل پڙهو، دعا گهرو. ۽ ٻيا ٿا چون ته نه بدعت آ نبي سائين ڪانه گهري آ اصحابن ڪانه گهري آ. هاڻي اڄ مان توهان کي ٻڌايان ٿو ته ڏسو ته نبي سائين چيو آ يا نه. سبحان الله. سڀ کان پهرين پهرين الله جو قرآن، ان الله جي قرآن کان بعد ۾ الله جي حبيب جو فرمان، الله جي حبيب جي فرمان کان پوء ٽئين نمبر تي محبوب جي اصحابن جو عمل. سبحان الله. جيڪڏهن قرآن ۾ آهي، نبي سائين جي حديث ۾ آهي، اصحابن جي حديث قول ۾ آهي، ثبوت ملي ٿو دعا جو ته اسان جي لاء به گهرڻي آ، پر جي قرآن به جهلي ٿو، نبي سائين به جهلي ٿو ۽ اصحابن به دعا ڪانه گهري آ ته اسان به ڪونه گهرنداسين. ڳالهه سولي آ نه ادا؟ هاڻي اوهان جي مٿان فيصلو آ، اوهان کي به مان عرض اهو ٿو ڪيان، جيڪڏهن قرآن دعا جي اجازت ڏي ته گهرندؤ يا نه؟ نبي سائين امر ڪري دعا گهرندؤ يا نه؟ اصحابن سڳورن دعا گهري آ پوء گهرندؤ يا نه؟ پر جي قرآن به جهلي، نبي سائين به جهلي، اصحاب به نه ڪن ته پوء اسان ڪونه ڪنداسين. هاڻي مان توهان کي ٽئي ثبوت ڏيان ٿو، قرآن به چوي ٿو، نبي سائين به فرمائي ٿو، اصحابن به ڪيو آ. رهيو سوال اهو ته مولوي ٿو چئي ته ڪنهن به ڪتاب ۾ ڪونهي، اهو منهنجو ڏوهه ڪونهي. هڪڙو ماڻهو آ، چوي ٿو ته ڪراچي آهي ئي ڪانه. اڙي ڇو؟ چي مون ڏٺي ڪانهي. صحيح. پوء ڪراچي ڪانهي؟ آهي آهي. توهان ۾ ڪافي اهڙا ماڻهو هوندا جن لاهور ڏٺي ڪانهي. ڪي چند هوندو هٿ کڻايان ته ڏهه به ڪونه ٿيندؤ. پوء لاهور ڪانهي؟ آهي. ڇو توهان ته ڏٺي ڪانهي ڪا پوء ڪانهي؟ آهي. هاڻي مولوي صاحب ويچاري حديث ڏٺي ڪانهي، پڙهي ڪانهي. محنت ڪري ڪونه، پڙهي ڪونه، پڇي ڪنهن کان ڪونه. هڪڙي گروپ تي بيهي رهيو آ، حرام جي ٻئي پاسي مري. بس پارٽي تي بيٺو آ. هاڻي نه پڇندو، نه ڏسندو، نه سمجهندو، نه پڙهندو. پوء سائين ڪاوڙ سائين بدعت آ، ناجائز آ. اهو عبدالرحيم توهان کي ڪوڙيون ٿو ڳالهيون ٻڌائي. چاچا چڀڙ اچ پڙهه حديثون ڏس. جيڪڏهن توکي حديث مان ڏيکاريان آهي نبي سائين جي حديث ته توکي گهرڻي پوندي. پر جي نبي پاڪ نه چيو آ ته ٺهيو بس ڳالهه ڪانهي جهيڙو ته آهي ڪونه. نبي پاڪ عليه السلام جي هڪڙي حديث ناهي ڪيئي حديثون آهن جنهن ۾ مصطفيٰ صلات نماز کان بعد ۾ جنازي کان بعد ۾ دعا جو حڪم فرمايو آ. سڀ کان پهرين پهرين الله جو قرآن وقال ربڪم وقال ربڪم ادعوني استجب لڪم الله تعالي جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو آ. اي منهنجا پيارا حبيب صلّي اللّٰه عليه وسلّم! دنيا کي تون چئي ٻڌاء ته توهان جو رب ٿو چوي. ڪير ٿو چوي؟ رب سائين ٿو چوي. وقال ربڪم ادعوني استجب لڪم الله توهان جو توهان کي چوي ٿو مون کان دعا گهرو ته قبول ڪيانو. سبحان الله. ادعوني گهرو مون کان دعا. سڏيو مون کي، هٿ منهنجي در تي کڻو، مان رب کي چئو، دعا گهرو، استجب لڪم، معنيٰ دعا گهرڻ تنهنجو ڪم آ، قبول ڪرڻ منهنجو ڪم آ. ان الذين يستڪبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. سورة مومن آ سائين. سورة سيپارو چوويهون سيپارو سورة مومن. قرآن وڃي ڪٿي به کول پيا هن قرآن پاڪ. الله تعالي جي ذات بابرڪات فرمائي ته مون کان دعا گهرو ته مان توهان جي دعا قبول ڪيان پر جيڪي ماڻهو مان الله جي دعا گهرڻ کان مان رب کان گهرڻ کان تڪبر ڪندا مان کئون نه گهرندا ويجهو دير ڪانهي ڪا جلدي جلدي اونڌو ڪري جهنم ۾ وجهندوسان. سيدخلون جهنم داخرين خوار خراب ٿيندا، ذليل ٿي ڪري جهنم ۾ اونڌي منهن ڪيرايا ويندا. ڪير ڪيرايا ويندا؟ جيڪي دعا کان انڪار ڪندا. ڇا کان انڪار ڪندا؟ هاڻي ادعوني استجب لڪم ۾ سڀني تفسيرن جو چوڻ آ اهو حڪم عام آ، المطلق يطلق علي اطلاقه اهو قانون آ ته جيڪو مطلق حڪم هوندو آ ان کي اطلاق تي ئي مطلق تي ئي رکبو آ، عام کي عام رکبو آ. الله تعالي ائين ڪونه چيو ته جنازي کان اڳ ۾ نه گهرو، جنازي کان پوء نه گهرو. الله تعالي ائين ڪونه چيو ته رات جو نه گهرو، ڏينهن جو نه گهرو، ٻي پهري جو نه گهرو، ٽي پهري جو نه گهرو، سانجهيء جو نه گهرو، سومهڻيء جو نه گهرو. نماز جا به ٽي ٽائيم آهن. سج اڀرڻ واري ٽائيم تي پڙهڻ حرام آ. ٽاڪ منجهند واري ٽائيم تي دعا نماز پڙهڻ حرام آ. سج ٻڏ چڙهه ۾ هجي ان ٽائيم تي نماز پڙهڻ حرام آ. اهي ٽي وقت نماز جا منع هن. رب ٿو چئي دعا جي منع ڪانهي جنهن مهل وڻئي تنهن مهل گهر. رمضان جا روزا شوال ۾ ڪونه رکبا، رمضان جا روزا ذوالقعد ۾ ڪونه رکبا، رمضان جا روزا محرم ۾ ڪونه رکبا، ٻي پهريء جي نماز ٽي پهري تي ڪانه پڙهبي، حج جا ڏهاڙا، حج جي تاريخ اها مقرر آ، حج اڳتي پوئتي ڪونهي، هر عبادت وقت تي آ، ليڪن رب ٿو چئي دعا جو وقت ئي ڪونهي ڪو. قريب اجيب دعوت الداع اذا دعان مان رب ويجهو آهيان قرآن ٿو چوي جڏهن به ڪو دعا گهرڻ وارو مان الله کان دعا گهرندو آهيان مان هن جي دعا کي قبول فرمائيندو آهيان. هاڻي الله تعالي جي ذات بابرڪات جي قرآن پاڪ جي انهي ٻنهي سورتن آيتن مان معلوم ٿيو ته الله سائين دعا جو عام حڪم ڪيو آ ۽ جيڪو دعا کان تڪبر ٿو ڪري نه ٿو گهري سيدخلون جهنم داخرين جي ڀلڪار ۾ ايندو خوار ۽ ذليل ٿي دوزخ ۾ ويندو قرآن مان ثابت آ ته جنازي کان بعد ۾ دعا گهرڻ جائز آ. سبحان الله. جنازي کان بعد ۾ دعا گهرڻ ڇا مان ثابت ٿيو؟ قرآن پاڪ جي سورت مومن سيپاري چوويهين مان الله تعالي جي ذات بابرڪات ٻڌائي ڇڏيو ته ادعوني استجب لڪم مون کان دعا گهرو ته قبول ڪيانو ان الذين يستڪبرون عن عبادتي ۽ جيڪي منهنجي عبادت کان يعني دعا گهرڻ کان تڪبر ڪندا سيدخلون جهنم داخرين اهي اونڌي منهن ذليل خوار ٿي دوزخ ۾ ويندا. قرآن چوي ته جڏهن وڻيو تڏهين گهرو ملو چوي بدعت آ. قرآن سچو يا ملو؟ هاڻي الله جي قرآن کان پوء اچو رسول الله جي قول تي. سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمائن ٿا اذا صليتم علي الميت فاخلصوا له الدعاء. سبحان الله. مشڪاة شريف جي حديث پاڪ آ. صحاح سته جي ٻين ڪتابن به لکي آ. خدا جو حبيب پاڪ فرمائي ٿو اذا صليتم علی الميت اوهان جڏهن ميت جي مٿان نماز پڙهي واندا ٿيو ميت جي مٿان نماز پڙهي ڏاڍي چئو ميت جي مٿان نماز پڙهي واندا ٿيو اذا صليتم علی الميت اوهان جڏهن ميت جي مٿان نماز پڙهي واندا ٿيو فاخلصوا له الدعاء حبيب پاڪ فرمائن ٿا هاڻي ان واندي ٿيڻ کان پوء خالص دعا ميت لاء گهرو. سبحان الله. ميت لاء خالص دعا گهرو. ڪنهن جي لاء؟ ميت لاء. ڪڏهن؟ نماز کان پوء. اذا صليتم شرط آ، ف في تعقيب جي آ، ان کان پوء يعني نماز کان پوء اخلصو له الدعاء ان ميت لاء خالص دعا گهرو. هاڻي اها مولوي صاحب جيڪي نماز دعا کان جهليندا آهن اهي وري چوندا آهن ته اها معنيٰ عبدالرحيم غلط ٿو ڪري. معنيٰ ائين ناهي. معنيٰ ڪيئن آ؟ چي معنيٰ ائين آ ته نبي سائين فرمايو آ، اوهان جڏهن جنازي جي نماز پڙهو ته جنازي جي نماز ۾، نماز ۾، چئو چئو نماز ۾، سمجهو، جڏهن نماز جنازي جي پڙهو ته نماز ۾ خالص دعا گهرو، نماز ۾. هاڻي مان ٿو چوان نه، جڏهن جنازي جي نماز پڙهي واندا ٿيو ته نماز کئون پوء دعا گهرو. فرق آهي؟ هاڻي هنن جو چوڻ آهي ته جڏهن ماڻهو الله اڪبر بيٺو هوندو آهي نه، اتي جيڪا دعا گهري سا خالص گهري. تنهنجي ڪري حڪم آهي نماز ۾ خالص دعا گهرو. مفتي ٿو توهان جو چوي ته نه، نماز کئون پوء دعا گهرو. هاڻي توهان کي فيصلو ٿو ٻڌايان، فيصلو ڏسو ته ڳالهه سچي ڪنهن جي آهي. سبحان الله. هاڻي مولوي صاحب واري ڳالهه. ته نماز ۾ خالص دعا گهرو. نماز ۾ ڪهڙي گهربي آ؟ اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وڪبيرنا وذڪرنا وانثانا. اي منهنجا مولا اسان کي معاف ڪر. اللهم اغفر لحينا جيڪي جيئرا هون تنهن کي معاف ڪر. وميتنا جيڪي مري ويا تنهن کي معاف ڪر. مولا اسان کي معاف ڪر، جيڪي مري ويا تنهن کي معاف ڪر، جيڪي جيئرا تن کي معاف ڪر. حينا و ميتنا وشاهدنا جيڪي موجود هون تن کي معاف ڪر، وغائبنا جيڪي غير حاضر هن تن کي معاف ڪر، وذڪرنا جيڪي نر هن تن کي معاف ڪر، وانثانا جيڪي مايون هن تن کي معاف ڪر. هاڻي اها دعا گهربي آ نماز ۾. اها نماز ۾ ڪاٿي گهربي آ؟ ڇا ۾ ٿيو نماز؟ ڪنهن جي لاء دعا گهري؟ پنهنجي لاء، حاضر لاء، غائب لاء، موجود لاء، غير موجود لاء، مرد لاء، عورت لاء، مائيء لاء، ننڍي لاء، وڏي لاء، سڀن لاء. هاڻي الله جي حبيب ڇا چيو ته فاخلصوا له الدعاء، اوهان کي دعا خالص ميت جي لاء گهرڻي آ. هاڻي اها دعا جيڪا نماز ۾ پڙهجي ٿي سا خالص ميت جي لاء آ يا سڄي راڄ لاء آ؟ جيڪا نماز ۾ دعا گهرجي ٿي اها رڳو ميت لاء آ يا سڄي جهان لاء آ؟ الله جو نبي ٿو چوي ته پنهنجي لاء نه گهر، نماز کان پوء هاڻي پنهنجي لاء نه گهر، غير حاضر لاء نه گهر، مرد لاء نه گهر، مائيء لاء نه گهر، پٽ لاء نه گهر، ڌيء لاء نه گهر، ڪنهن لاء نه گهر، سلام ورائي هاڻي رڳو ان لاء گهر جيڪو اڳيئون پيو ٿي. ان ميت لاء گهر ته محبوب فرمايو ته فاخلصوا له الدعاء معنيٰ اها خالص دعا جنازي کان پوء آ، باقي جيڪا جنازي ۾ پڙهبي آ اها ته خود رسول الله ٻڌائي آ. ته هيء دعا پڙهبو ۽ اها دعا جيڪا نبي پاڪ ٻڌائي آهي سا خالص ميت لاء ڪونهي سڄي جهان لاء آهي. تنهن جي ڪري ان حديث مان ثابت ٿيو ته جيڪي چون ٿا ته جنازي ۾ دعا گهرو اها معنيٰ غلط آهي ۽ جيڪو چوي ٿو ته جنازي کان بعد دعا گهرو اها معنيٰ صحيح آهي. ڇا جي ڪري ته اها خالص دعا آهي جيڪا ميت لاء بعد ۾ گهري ويندي ۽ ميت کي بعد ۾ ان دعا جي لاء چيو ويندو. الله تبارڪ و تعاليٰ جي پياري حبيب صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات اسان کي چيو آهي ته ميت جي لاء جنازي کان پوء دعا گهرو. وري ٻيو اعتراض ٻڌايان نه ادا؟ دشمن جا داو آهن داو. آخر اهي توهان کي ته ٻڌائجن نه سڀاڻي توهان کي ڪو چوي. چوندا آهن سائين جنازو خود دعا آهي. جنازو خود دعا آهي. ڏاڍي چئو خود دعا آهي. جنازو خود دعا آهي. پوء دعا آهي پوء دعا کان پوء به ڇو دعا گهرجي؟ ان جا ٻه جواب آهن. پهريون جواب اهو آهي ته اهو لکيل آهي ڇا ته هڪڙي دعا کان پوء ٻي دعا نه گهرو؟ جيڪڏهن جنازو خود دعا آهي ته الحمدلله هڪڙي دعا اها ٿي وئي، سلام ورائي وري ٻي دعا ٿا گهرو مولا هن کي معاف ڪر. اهو آهي ڇا منع ته هڪڙي دعا کان پوء ٻي دعا نه گهرو؟ نبي سائين فرمايو آهي ٻانهو هيڪر دعا گهرندو آهي هن جي گناهن جي ڪري قبول ڪانه ٿيندي آهي، هٿ واريندو آهي وري کڻندو آهي مولا معاف ڪر، هن جي گناهن جي ڪري الله هن کي معاف نه ڪندو آهي، وري هٿ واريندو آهي وري ٽيون دفعو دعا گهرندو آهي، رب چوندو آهي ملائڪؤ! مان هيڪر ٽاريومانس، ٻيهر ٽاريومانس، پر منهنجو در نه ٿو ڇڏي، ٻيو در آهيس ڪونه، بار بار اچي ٿو، شايد ٿيو معاف ڪيومانس. سبحان الله. ته ڀا بار بار گهرڻ ۾ فائدو يا نقصان؟ فائدو. مولوي صاحب جيڪڏهن جنازو پاڻ دعا آهي ته پوء هڪڙي دعا کان پوء ٻي دعا ڀلي گهرجي، ٽي دعائون گهرجن، چار گهرجن، سڄو ڏينهن ويٺو دعا گهر، الله تعاليٰ دعا کان منع ئي ڪانه ڪئي آهي. هڪڙو جواب اهو آهي. ۽ ٻيو جواب اهو آ ته جنازو دعا ناهي جنازو نماز آ. ڇا آهي جنازو؟ نماز. ڏسو نه ڀا مولوي نيت ڪندا نيت ڪيم نماز جنازي جي فرض ڪفايه. ائين ڪڏهن ڪنهن ملي چيو آ نيت ڪيم دعا جنازي جي چيو اٿئي ڪڏهن؟ پوء چاچا جڏهن تون چوندو ئي پاڻ نماز جنازي جي آ، دعا جنازي جي ڪونه چوندو آ، پوء ڇو ٿو خلق کي گمراهه ڪرين؟ عام طرح لائوڊن ۾ اعلان ٿيندو آ، فلاڻو مري ويو، نماز جنازي جي ٻي بجي پڙهبي، نماز جنازي جي ٽين پڙهبي. ائين ڪڏهن اعلان ٻڌو اٿو شاهپور ۾، نوابشاهه ۾، ڪراچي ۾، حيدرآباد ۾ ڪٿي به، بابا فلاڻو مري ويو آ، دعا جنازي جي ٻي بجي ٿيندي؟ ٻڌو اٿو؟ ٻه، وري ٻيو مولوي پيو چئي سائين خود جيڪا. دعا آهي نه اها نماز ۾ آهي. ڪونه سمجهو. جيڪا نماز جنازي جي پڙهبي آ، ان نماز جنازي جي واري نماز ۾ اندر. يار چٺين کي ته ڇڏيو. مان شروع ٿيو آهيان چٺيون شروع ٿيون آهن. هاڻي مان مسئلا ٻڌايان توهان چٺين جو جواب ڏيان. ناراض نه ٿجو. هاڻي توهان ڪنهن ٻئي تي به رحم ڪندا ڪيو نه. سڀ ڪنهن جي پنهنجو منهنجي دماغ ۾ سوچي سمجهي ياد ڪري ڳالهيون توهان وٽ اچان. هي ٻڌايان هي ٻڌايان. هيڏانهن چٺي شروع هيڏانهن چٺي شروع هيڏانهن هاڻي وڃان ڪاڏي؟ اڳو پوء هي ائين ڪندا ڪيو ته هاڻي اڄ کان پوء مان تقرير ٿو ڪيان بند. اچي ويهان خطبي تي سڀ چٺيون لکي اچو پڙهندو جواب ڏيندو وڃان بس تقرير بند. ائين ڪيون ڀلا ٻيهر ٻيو ڇا ڪيون؟ ٻيهر ٻيهر ائين ڪنداسين اڄ کان پوء تقرير بند بس. ڳوٺئون چٺيون لکي اچو پوء اهي چٺين جا سوال ٻڌايان ٿا. صلاح شريف بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. هاڻي ٻڌي ڇڏيو، چٺي مون کي تقرير ۾ ڪو به نه ڏي آئنده. جنهن کي مسئلو پڇڻو آ ته جمعي نماز کان اڳي مون کي چٺي ڏئي وڃي. ٺيڪ آ نه سائين؟ مدرسو پري ته ڪونهي. توهان مون کي جو ڪجهه توهان کي پڇڻو آ اهو توهان مدرسي ۾ نماز کان اڳي، بانگ کان اڳ ۾، مسجد ۾ اچڻ کان اڳ ۾ مون کي ڏئي وڃو. 50 چٺيون ڏيو، 100 چٺيون ڏيو، 1000 ڏيو. مان ڪم از ڪم هتي ته ڊسٽرب نه ٿيان، هتي ته منهنجو هيڏي هوڏي پروگرام خراب نه ٿئي. ڪم از ڪم توهان منهنجي مٿان به رحم ڪيو بابا. ايترو ته سوچو ته مان پنهنجي پروگرام سان ڳالهايان پيو، توهان مون کي خوامخواه پيا ٿيڙو. جنهن کي چٺي ۾ لکڻو آهي سو مون کي اتي ڏئي وڃي، جواب ڏيندس. پوء اهو جنهن به جمعي تي مناسب هوندو ان تي ڏيندس. ضرورت هوندي. ڳالهه پئي هلي، هڪڙي همراهه پئي راڻي جو سر ڳايو. ٻئي چيس ته مارئي ته ٻڌاء، چئي هلي ٿي، چئي پوء واه واه. هاڻي توهان به ائين ته نه ڪيو ٻيلي. صلوات شريف پڙهو بلند آواز. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. مولوي ٿا چون ته نماز ۾ دعا آهي. چئو نماز ۾ پوء جڏهن نماز ۾ دعا آهي، نماز ۾، نماز ۾ اندر دعا آهي، اللهم اغفر حينا ميتنا شاهدنا غائبنا صغيرنا ڪبير، نماز ۾ آهي، پوء ٻي ٿو دعا گهرجي. هاڻي ان جي لاء هڪڙو توهان کي مثال ڏيان. هڪڙي مولوي صاحب کي عادت هوندي هئي جڏهن جنازو پڙهن دعا نه گهري. ابا دعا گهر، چي نماز ۾ دعا آهي. هڪڙي اسان جي دوست ميان جمال الدين جهڙي ان جي دعوت ڪئي مولوي صاحب جي. چي هن مولوي صاحب کي سبق ڏيان. گرمي جو علائقو، گرمي جا ڏهاڙا، ماني ٻاني هن به تيار ڪئي، گرم ٻوڙ، گرم مانيون. مولوي صاحب آيو، سائين جمال الدين وارو ڪر ماني کاراء. تڪڙا وڃڻو آ وري ٻار پڙهائڻا آهن. چي مولوي صاحب ويهو، ويهو، ويهو. پاڻي ڏي، اڳ ۾ اڃ لڳي آ، ڏاڍو گرمي ۾ آيو آ، پاڻي ڏي. چي ويهو پاڻي به اچي ٿو. هن کي دسترخوان تي ويهاري پاڻي ڪونه آندائين، رکيائين ماني. ٻوڙ رکيائين، پلاء رکيائين، شيرا رکيائين، سڀ ڪجهه رکيائين. مولوي صاحب کاء پاڻي اچي ٿو. ٻه ٽي گرهه هنئين، گرمي پنڌ ڪري آيو، مصالحا گرم، ابا پاڻي! چي بابا تڪڙ نه ڪر اچي ٿو. وري ٻه ٽي ٻيا گرهه هنئين، بابا پاڻي! ته جمال الدين چيو بابا پاڻي خود ٻوڙ ۾ آهي. پاڻي؟ چي اهو وري ڪيئن؟ چي ڏس ڪونهي پاڻي. چي بابا نه نه پاڻي ٻيو. چي نه نه ٻوڙ ۾ پاڻي آهي. چي نه بابا انهي اهو ٻوڙ ته اڃا اڃ ٿو لاهي، اهو ٻيو پاڻي آهي جيڪو اڃ لاهيندو. چي تون جو چوندو آهين ته جنازي ۾ دعا آهي ته پوء ٻوڙ ۾ به پاڻي آهي. چي يار مسئلو سمجهه ۾ اچي ويو، هاڻي پاڻي پيئڻ به جائز ٻوڙ جي مٿئون ته جنازي کان پوء دعا گهرڻ به جائز ڪري ويو. هڪڙي منٽ ۾ ملو سمجهي ويو. خوامخواه خلق الله کي گمراهه ڪرڻ جو طريقو آ. جنازو دعا آهي، جنازي ۾ دعا آهي، نبي سائين ڪونه گهري آ. اڙي نبي سائين پاڻ پيو چوي، پاڻ پيو حڪم ڪري فاخلصو له الدعاء، ميت جي لاء خالص دعا گهرو. هاڻي درود پڙھ توکي وري اصحابن جي ڳالهه ٻڌايان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. حضور پاڪ عليه السلام جو پيارو صحابي حضرت فاروق اعظم سڀئي چئو رضي الله تعالٰي عنه جڏهن گذاري ويو ته ان وقت ۾ حضرت عثمان به زنده آ، حضرت علي المرتضيٰ به جيئرو آ. حضرت ابو ذر غفاري به زنده آ، حضرت ابو هريرو به زنده موجود آ، حضرت عبدالله بن سلام به موجود آ، حضرت امام حسن به موجود آ، امام حسين به موجود آ، وڏا وڏا صحابه ڪرام موجود ها. حضرت عمر گذاري وڃي ٿو، شهيد ٿي ٿو وڃي. ان شهادت واري ڏهاڙي هڪڙو صحابي آ جنهن جو نالو آ حضرت عبدالله بن سلام. وڏو صحابي هو، وڏو. اهو موجود ڪونه هو. حضرت عمر جو جنازو پڙهيائون. حضرت عبدالله بن سلام کي خبر پئي ته امير المومنين شهيد ٿي ويو آ. اٺ تي چڙهي وٺي ڀڳو ته مديني پڄان، جنازي ۾ شامل ٿيان، دعا وڃي گهران. پر حضرت عبدالله بن سلام ٽائيم تي ڪونه پهتو. جنازو پڙهي السلام ورايائون ته مٿان اٺ تي اچي ويو. هاڻي اصحابن دير ڪانه ڪئي، سلام ورايائون. هن اٺ اچي جهليو آ. اصحاب ٻڌيو بيٺا آهن قطارون، حضرت عثمان جهڙو صحابي، عليء جهڙو جوان بيٺو آ. ٻيا سون جي تعداد ۾ محمد جا غلام بيٺا ها. ان حضرت عبدالله بن سلام چيو، ان سبقتموني في الصلاة فلا تسبقوني بالدعاء، او منهنجي محبوب جا صحابيؤ! عمر جو جنازو توهان پڙهي ويؤ، مون کان آڳرائي ڪڍي ويا هو، پر مهرباني ڪيو مون کي جنازو ته ڪونه مليو آ، تڪڙ نه ڪجو، ترسو مان اچان توهان سان دعا ۾ شامل ٿيان. مان توهان سان دعا ۾ ڀلا شامل ٿيان. جنازو ته ويو، هاڻي اهو ڪونه ٿيندو، پر دعا تڪڙي نه گهرجو، مان کي دعا لاء ترسائجو. منهنجا دوست ها ڪتابن لکيو آ ته هن سڀ اصحاب بيهي رهيا. ۽ هو اٺ کي ويهاريائين، اٺ تان لٿو، اٺ کي ٻڌائين، ان کان پوء هلي آيو، اتي ڪچهري ۾ چي هاڻي دعا گهرو، پوء سڀن گڏجي دعا گهري، ڪنهن به انڪار ڪونه ڪيو، جيڪڏهن نبي پاڪ جي سنت نه هجي ها ۽ بدعت هجي ها ته حضرت عبدالله بن سلام به ڪونه چوي ها، اصحاب به ان کي منع ڪن ها ته يار دعا آهي ئي ڪانه، تون وري اسان کي ڇو ٿو ترسائين؟ اصحابن جو ترسڻ ۽ ام اصحابن جي دعا گهرڻ، حضرت عبدالله بن سلام جو چوڻ، اهو دليل آهي ان ڳالهه تي ته جنازي کان پوء دعا مصطفيٰ جي سنت آهي. هاڻي هڪڙي چٺيء جو جواب ٿو ڏجي، جنهن ۾ سوال ڪيو ويو آهي ته چهل قدمي جائز آهي يا نه؟ ان جي باري ۾ حديث پاڪ ۾ ايندو آ، حضرت نبي ڪريم عليه الصلوة والسلام ارشاد فرمائن ٿا ته جيڪو شخص مسلمان کي 40 قدم کڻندو ان کي الله تبارڪ و تعالي چاليهن ڪبيرن گناهن کان پاڪ فرمائيندو. ان منجهان به ثابت ٿيو ته چهل قدمي جو ثبوت حديث پاڪ مان آهي. فقه جي معتبر ڪتابن مثلاً فتاويٰ عالمگيريه ۾ ان جو تفصيل لکيل آهي ته چهل قدمي جنازي کي هن طرح ڪرائي وڃي، پهرين پهرين سيرانديء کان سڄي پاسي 10 قدم کڻي هلڻ سنت آ. 10 قدم کلي هلڻ کان بعد ۾ وري ساڳو ساڄي پاسي پيرانديء کان 10 قدم کڻجن. اهي ٿيا 20 قدم، ان کان بعد ۾ وري کاٻي پاسي سيرانديء کان وٺي 10 قدم هلجن. وري 10 قدم هلڻ کان بعد ۾ اهي 30 قدم ٿيا، باقي 10 قدم پيرانديء کان کاٻي پاسي ڪلهي تي جنازو رکي کڻي هلڻ سنت آهي. ان طريقي سان سنت به ادا ٿي ويندي ۽ ڪمال سنت جو به ادا ٿي ويندو. فتاويٰ عالمگيريه ۾ ان جو سڄو تفصيل لکيو پيو آهي. اهل سنت والجماعت جي سڀني ڪتابن چهل قدمي ڪرڻ کي سنت قرار ڏنو آهي. پر مزي جي ڳالهه آهي ته ديوبندين جو مشهور مولوي اشرف علي ٿانوي پنهنجي مشهور ڪتاب امداد الفتاويٰ ۾ 494 صفحي تي ان جو تفصيل بيان ڪيو آهي ۽ ان جا ٻه طريقا لکيا اٿس. هڪڙو هن لکيو آهي ته چهل قدمي ڪرڻ خالي سنت آ، جنهن کي هو چوي ٿو ته جيڪڏهن بنا ترتيب به چئني پاون کان کڻي ڏهه ڏهه قدم هلبو ته به سنت ادا ٿي ويندي. پر اشرف علي ٿانوي لکي ٿو ته ڪمال سنت اهو آ ته جنازي کي سيرانديء کان ساڄي پاسي سڄي ڪلهي تي رکي 10 قدم هلجي. ان کان پوء وري پيرانديء کان ساڄي پاسي پنهنجي ساڄي ڪلهي تي رکي 10 قدم هلجي. ان کان پوء ٽئين نمبر تي وري چوي ٿو ته کاٻي پاسي جنازي کي سيرانديء کان کڻي 10 قدم کاٻي ڪلهي تي رکي هلجي. ان کان بعد وري پيرانديء کان پوء کاٻي ڪلهي تي 10 قدم کڻي هلجي. اهي جنازي. جا 40 قدم ان طريقي سان کڻڻ سان سنت به ادا ٿي ويندي ۽ ڪمال سنت جو به ادا ٿي ويندو ۽ اهڙي طرح کڻڻ واري جي لاء حديث پاڪ ۾ نبي پاڪ عليه الصلوة والسلام ارشاد فرمايو آ ته جيڪو به شخص جنازي کي 40 قدم کڻندو ان جا الله تعالي 40 ڪبيرا گناهه معاف فرمائيندو. ان تشريح مان ۽ حديث پاڪ مان ثابت ٿيو ته چهل قدمي ڪرڻ نبي پاڪ عليه الصلوة والسلام جي سنت آ ۽ ان سنت طريقي سان ان کي ادا ڪرڻ به محبوب ڪريم عليه الصلوة والسلام جي امت جي مسلمانن خصوصاً اهل سنت جماعت جو طريقو رائج آهي جنهن کان اڄڪلهه جا ديوبندي ۽ وهابي منع ڪندا آهن انهن کي حقيقت ۾ پنهنجي ڪتابن جي به خبر ناهي. دعا ڪيو الله تعالي جي ذات بابرڪات اسان مسلمانن کي سنت طريقي تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان کي بدعت چوڻ وارو حديث پاڪ جي علم کان ڪورو جاهل آ. الله تعالي مسلمانن کي علم حديث تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان کان علاوه قبر شريف جي مٿان قرآن شريف پڙهڻ به ثواب آهي. قرآن شريف جي باري ۾ نبي پاڪ عليه السلام جو فرمان مبارڪ آ ته جنازي کي دفن ڪرڻ کان بعد ۾ سورة بقره جون ابتدائي آيتون ۽ جنازي کي دفن ڪرڻ کان بعد ۾ قبر جي پيرانديء کان سورة بقره جون آخري آيتون پڙهڻ سان قبر ڪشادي ٿيندي آ، ميت لاء آساني ٿيندي آ. الله تعاليٰ جي پياري حبيب سورة بقره قبر جي پيراندي، سيراندي، ۽ پيراندي ۽ سيراندي پڙهڻ کي حڪم فرمايو آهي. اول سورة بقره جون ابتدائي آيتون سيراندي کان پڙهجن ۽ پيراندي کان سورة بقره جون آخري آيتون پڙهجن. الله تعالي هر مسلمان کي سنت طريقي تي عمل جي توفيق عطا فرمائي ۽ الله تعالي هر مسلمان کي قبر جي عذاب کان بچائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم. وتب علينا يا الله انك انت التواب الرحيم. اللهم ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير. ببركة ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله واصحابه اجمعين امين برحمتك يا ارحم الراحمين. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم.